وی عباس سواگ تھل ثقافتی رنگ۔ دوستو، مترو تے سنگتیو، وسدے رہو، ہسدے رہو، جتھاں وسو خوش وسو، تے شالا تتی وا نہ لڳے۔ تے ہر جاہ دے اتے جتھاں جتھاں وی پیر ہوئے، اتھاں ہی خیر ہوئے۔ اور دشمن دا وار خطا ہوندے۔ دوستو، میݙا ایں چینل بݨاوݨ دا جیڑھا مین مقصد ہئی، صرف ایہو ہئی کہ سرائیکی ماء ٻولی دا میݙے تے قرض ہے کہ میں او اپݨا قرض چکاوݨا چاہنداں کہ جیڑھے لوگ زیادہ پڑھ لکھ ڳئن، سدھر ڳئن، تے او یعنی پسند نہیں کریندے کہ ساݙے ٻال سرائیکی الواون یا ساݙے گھراں دے وچ سرائیکی ٻولی ونڄے۔ میں انہاں لوگاں نال مخاطب ہاں کہ یار، ساݙے تے ساݙی ماء ٻولی دا اے حق ہے کہ اساں سرائیکی الواؤں، اساں سرائیکی الواؤں، اساں سرائیکی دے ودھارے دے وچ ایندی مدد کروں۔ تے جیڑھے لفظ سرائیکی دے مردے ویندن، اڄ تہیہ کریندے ہیں، سارے سنگتی رل مل تے ہک دفعہ انہاں لفظاں کوں جیویندے ہیں۔ کیا تساں دوست ایں کاوش دے وچ، ایں کوشش دے وچ میݙا ساتھ ݙیسو؟ اگر تساں دوست میݙا ساتھ ݙیسو تاں انشاءاللہ او ݙینہہ دور کوئی نہیں جیڑھے ݙینہہ اساں اپݨی ماء ٻولی سرائیکی کوں ہک دفعہ دنیا دے وچ ولا زندہ کریسوں۔ جیڑھے جیڑھے لفظ سرائیکی دے مردے ویندن، کوں رل کے جیواؤں۔ میں لائیو کال دے اتے تساں دوستاں دے نال مخاطب ہاں۔ جیڑھا لفظ سرائیکی دا تہاکوں آندے، تساں اوندا مطلب پچھݨا چاہندے وے، اساں تہاکوں اوندا مطلب ݙسیسوں۔ جیڑھا میکوں نہ آندا ہوسی، میں کنے مشاورت کریساں، تہاݙے کنے پچھساں کہ دوستو، ایں لفظ دا کیا مطلب ہے؟ تاں ایں ایویں رل کے ایویں سنجوگ کروں سارے دوست، تے سرائیکی ماء ٻولی دا قرض چکاؤں۔ اور وسبے دے وچ ہݨ بالکل مرݨ دے قریب ہے۔ میکوں غمخوار صاحب انہاں دی پوئٹری دے وچ ایسے ایسے لفظ ملدن، یقین کرو کہ جیڑھے بالکل ہی مردے ویندے ہن۔ تے غمخوار صاحب انہاں نے انہاں کوں ولا جیوائے۔ جیویں ہک اوندا او خط ہئی کہ خط چائی ونڄ وسدا چوٹی دا، ساݙے خان کوں آکھیں اوکھے ہیں۔ جے خان دے خواب دا وقت ہووے، دربان کوں آکھیں اوکھے ہیں۔ مل پووی منہ تے ݙچکیں نہ۔ اے جیڑھا لفظ ݙچکیں آکھے استاد صاحب انہاں نے، یقین کرو کہ ایں سرائیکی دا ایں مردے ہوئے لفظ کوں ہک واری ولا جیوائے اور جیوا کے سارے وسیب دے وچ وت سامݨے کیتے سی۔ اور اے غمخوار سئیں انہاں دا سارے وسبے دے اتے ٻہوں وݙا احسان ہے۔ میں استاد صاحب انہاں دا ممنون ہاں۔ اس طرح دا یعنی روزمرہ زندگی دے وچ اساں مختلف چیزاں دے ناں تبدیل کر گھدن۔ ساکوں اپݨی ماء ٻولی دی حفاظت کرݨی چاہیدی ہے، اپݨے ٻالاں کوں دے وچ شوق پیدا کرݨا چاہیدا ہے کہ او اپݨی ماء ٻولی الواون، اوکوں سݨن، اوکوں سمجھن اور ماء ٻولی دے وفادار رہون۔ امید کرینداں کہ میݙا چھوٹی جیݙی ویڈیو دا پیغام تساں دوستاں کوں ضرور پسند آسی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔